میرے نبی سئیں فرمیندن نہیں۔ اللہ ہݨ آپ ہک اعلان کریندے۔ اللہ دی قسم ہے، میݙا کلیجہ پھٹݨ تے آندے، پتہ نہیں اساں بندے تھی کے رب دی اتنی بے قدری۔ اللہ فرمیندے، یا باغی الخیر، اوئے نیکی کرݨ آلیا، میں اللہ تیکوں آہداں جو رڄ رڄ نیکی کر، عام روٹین اچ تیݙی نیکی دا ثواب، نیکی دے بدلے نیکی ہوندی ہئی۔ رمضان اے جیݙا مہینہ ہے، میں اللہ اے جیݙا خوش ہاں، تیݙی نیکی دا ثواب دگنا چگنا عطا فرما ݙیساں۔ او نیکی دا جذبہ رکھݨ آلیا، میں اللہ عرش توں اعلان کرینداں، اقبل، اڳوں تے ودھ، ڈھیر نیکیاں کما، ڈھیر نیکیاں کما۔ یا باغی الشر اقصر، اوئے گناہ کرݨ آلیا، ہݨ تے بس کر۔ اللہ دی قسم ہے، میں نہیں آہدا پیا۔ اے میں تیکوں حوالہ ݙے کے، اے رب دی بات ہے۔ اوئے نیکی کرݨ آلیا، اوئے میرا پیارا بندہ، یعنی اللہ منیندا پئے، سر تے ہتھ رکھ کے، مونڈھے تے ہتھ پھیر کے، رحمت دا، آ میݙو، آ۔ قربان نہ تھیواں۔ ایہو جئی اماں ݙکھا جیڑھی ٻالیں کوں سݙ سݙ کے پیار کرے، ایہو جئی ابا ݙکھا۔ کروڑاں میں مہربان قربان کراں نا، رب دے مہربان ہووݨ۔ آ میݙو آ۔ زنا تھیندے رہ ڳن تیݙے کے، چوریاں، بدکاریاں، ڈکیٹیاں، ناپ تول اچ کمی۔ آ، آ میݙو آ۔ آ میں تیکوں آہداں نیکی کر، کریسیں ہک، ثواب تیکوں 700 جتنا ݙیساں۔ آ، آ، ایویں 29، 30۔ جیڑھے مہینے وچ میں رب نے اپݨا پاک قرآن نازل فرمائے، جیویں قرآن دا کوئی کتاب مقابلہ نہیں کر سڳدی، ایویں رمضان دا کوئی مہینہ مقابلہ نہیں کر سڳدا۔ جیویں رمضان دا کوئی مہینہ مقابلہ نہیں کر سڳدا، ایویں جیڑھا رمضان دی قدر کرے، ایں قدردان بندے دا کوئی بندہ مقابلہ نہیں کر سڳدا۔ فرمایا کہ ایسا مہینہ ہے جیندے وچ قرآن نازل تھیندا رہ ڳئے، قرآن وی شان والا ہے، رمضان وی شان والا ہے۔ ہیں واسطے امام کائنات نے فرمائے، قیامت آلے ݙینہہ امام کائنات سفارش کریسن بندے دے حق وچ، قرآن مجید تے رمضان، اے ݙو وی ہوسن جیڑھے اللہ دی عدالت اچ آسن تے اللہ دی بارگاہ اچ وکیل بݨ کے آسن۔ جتھاں ابا وکیل بݨݨ تے تیار نہیں، اماں سفارش کرݨ تے تیار نہیں، اولاد پیو ماء کوں چھڑاوݨ تے تیار نہیں، سارے نفس و نفسی دے عالم اچ ہن، مال وفا نہیں پیا کریندا، رشتہ دار وفا نہیں پئے کریندے، جائیداد وفا نہیں پئی کریندی، اپݨے وفا نہیں پئے کریندے۔ اللہ دے نبی فرمائے، اللہ دی بارگاہ اچ، اللہ دے عرش دے سامݨے قرآن کھڑا ہوسی تے رمضان کھڑا ہوسی۔ اے ٻیا کہیں مہینے اچ خصوصیت کائنی۔ ساکوں اتنا کجھ ݙس ݙتا ڳئے، ولا وی اساں غفلت کروں، ولا وی اساں سستی کروں، اتنا کجھ کہ ایندی خصوصیت ہے۔ اے گناہیں کوں مٹاوݨ دا ذریعہ ہے، ایندی خصوصیت ہے۔ اے قرآن مجید دے نزول دا مہینہ ہے۔ اور اے قرآن مجید کھڑا ہوسی قیامت۔ اللہ اتھاں تاں کہیں دی، نبی کائنا ویسن اللہ دے سامݨے۔ اللہ کہیں دی نہ سݨسی، پیغمبر نہ ویسن۔ حضرت آدم علیہ السلام آکھسن، میں نہیں ویندا، میں وینداں تے او جنت اچ پھل کھاوݨ والی میری جیڑھی مسٹیک ہئی، اللہ او یاد ݙیوا ݙیسی۔ نوح علیہ السلام آکھسن، میں نہیں ویندا، اگر میں ڳیوم تے اللہ کے میں اپݨے پتر دی نجات دا سوال کیتا ہا، رب میں کنے پچھ گھنسی تے میں اپݨی پھسوڑی اچ آ ویساں، میں کیا جواب ݙیساں؟ حضرت ابراہیم علیہ السلام آہدن، میں نہیں ویندا، میں اپݨے ابے مشرک واسطے، آزر واسطے مغفرت دی دعا کیتی ہے، میں نہیں ویندا۔ سارے نبی پیغمبر آہدے کھڑن، اساں اللہ دے سامݨے نہیں ویندے۔ رب دے سامݨے قرآن آسی، رمضان آسی۔ اور اوندے حق اچ آسی، جیڑھا اے 30 ݙیہاڑاں اے گھٹ پیوے چا تے تھوڑا جیہاں ساری دنیا توں بائیکاٹ تھی کے ایندی صحیح معنی چوتا ٻدھ کے قدر کرے چا۔ ایاما معدودات، گنتی دیاں ݙیہاڑاں، 29 یا 30، گنتی دیاں ݙیہاڑاں۔ اللہ دے چوکھا تیکوں آکھے سے سال پورا، چوکھا تیݙے اتے ڈھیر ݙیہاڑ مسلط کیتن سے، ایاما معدودات، انگلیں دے پوریاں تے ڳݨ سڳدیں، اتنا ݙیہاڑ ڳݨیجے ہی مک ویسن۔ انہاں ݙیہاڑیں چ جیڑھا بندہ رب دے مہمان دی قدر کرے، اے مہمان قیامت آلے ݙینہہ ٻلیندا کھڑا ہوسی۔ رمضان آکھسی، روزہ آکھسی، یقول الصوم، یقول رمضان، رب منعته الطعام والشراب۔ اللہ سوہݨیا، فرج بھریا پیا ہوندا ہئی تے میوے سارے ایندے سامݨے ہوندے ہن، دسترخوان لڳے پئے ہوندے ہن تے پیسے دی طاقت وی ہئی، دل وی آہدا، گھن وی سڳدا۔ یا اللہ، کہیں نعمت دے نیڑے نہ ویندا، اے پھل کائنا کھا سڳدا، ہر شے کے دور رہندا، صرف میں رمضان دا حیا کیتی رہندا۔ اے اپݨے دل دیاں ساریاں مراداں ذبح کیتی رہ ڳئے تے میں رمضان دی قدر کریندا رہ ڳئے۔ اللہ، اڄ اے گرمی دی تپش اچ سڑدا کھڑا ہووے، اے پگھرو پاݨی تھیا کھڑا ہووے، تے اے پریشان تھیا کھڑا ہووے، تے دھاڑ دھاڑ لائی کھڑا ہووے، تے اللہ سوہݨیا، میری قدر کرݨ دا کیا فائدہ؟ میں رمضان تیری بارگاہ اچ سفارش کرینداں، ایں بندے کوں گرمی دی تپش کے بچا چھوڑ، ایندے پیر سڑدے کھڑن، میں رمضان گوارا نہیں کریندا۔ اللہ سوہݨیا، ایندی عزت دا خیال کر، ایں میری عزت دا خیال کیتا، ایں نشے دی پرواہ نہ کیتی ہئی، بیماری دی پرواہ نہ کیتی ہئی، اپݨے کاروباریں دی پرواہ نہ کیتی ہئی، اپݨی سیاست دی پرواہ نہ کیتی ہئی، اپݨی برادری دی پرواہ نہ کیتی ہس، اپݨے سفراں دی پرواہ نہ کیتی ہس۔ اللہ، میݙی من چا، ایکوں ایں گرمی دی تپش کے بچا چھوڑ۔ اڄاں اللہ سوہݨا ایندا کیس سݨدا ہوسی تے نال اللہ دے نبی فرمیندن، قرآن پاک الا پوسی۔ آکھسی، اللہ سوہݨیا، ساݙی وی ایہا ڳالھ ہے جیڑھی رمضان دی ہے۔ بڑا حیادار ہے بندہ۔ کتنی وݙی ڳالھ ہے، ساݙے وکیل کتنا مضبوط ہے۔ کتنی وݙی ڳالھ ہے، اللہ دے سامݨے کئیں الاوݨے، کہیں نہیں الاوݨا۔ قرآن جرأت کیتی کھڑے، رمضان الیندا کھڑے۔ اے رمضان دی خصوصیت ہے۔ ربیع الاول سفارشی نہیں بݨنا، ٻئے مہینے محرم سفارشی نہیں بݨنا، 11 مہینے کائنا الا سڳسن۔ ٻلیسی تے ایہو رمضان جیڑھا کل پرسوں توں شروع ہے، اڳوں تہاݙی مرضی، اپݨے حق اچ ٻلواؤ، اپݨے خلاف ٻلواؤ۔ اے تہاݙا ݙینہوار گزر ویسن، اے چرݨ پھرݨ والے دے ݙینہوار ہی گزر ویسن۔ تے جیڑھا حرام خور رمضان دی بے قدری کریندے، بے غیرت، ایندا رمضان ہی گزر ویسی۔ تے جیڑھا رمضان دے احترام اچ ݙینہہ رات گزارے، رمضان ایندا وی گزر ویسی۔ تلک الایام نداولھا بین الناس، وقت کہیں دی انتظار نہیں کریندا، گزرنے۔ لیکن چنڳا کیندا گزردے، ماڑا کیندا گزردے، اے ہر کوئی آپ فیصلہ کرے۔ اے ہر کہیں آپ فیصلہ کرݨے بھئی میݙی کیا کیفیت ہے، میݙا رمضان نال کتنا تعلق ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، ایندی ٻئی پہلی خصوصیت اے ہے رمضان دی، اے گناہیں کوں معاف کرویندے۔ ݙوجھی خصوصیت ہے ایندے وچ قرآن نازل۔ اور ایندی جیڑھی تریجھی خصوصیت ہے، اوندے اتے غور کریں ذرا۔ اللہ تعالیٰ نے فرمایا، دنیا کائنات والیو، اے جیڑھا رمضان ہے، ایندے وچ ہک رات ہے، جیکوں لیلۃ القدر آہدن، جیڑھی 1000 مہینے دے راتیں دی قبول شدہ عبادت کے افضل ہے۔ قبول شدہ۔ میں کیڑھی ڳالھ کیتی ہے؟ قبول۔ 1000 راتاں، ہک رات، ݙو رات، پنج رات، 10، 100، 200، 300، 400 راتیں، 500 راتیں، 700 راتاں، 800 راتاں، 900 راتاں، 1000 مہینے، ہک مہینہ، ݙو مہینے، ترائے مہینے دیاں راتاں، چار مہینے دیاں راتاں، پنج مہینے دیاں راتاں، 1000 مہینے دیاں راتاں۔ کتنی وݙی بات ہے۔ 1000 مہینے دیاں قبول شدہ راتاں، تہجداں، عبادتاں، او ہک پاسے۔ یعنی ایں سمجھ، 1000 مہینے دے صدقے ہک پاسے، 1000 مہینے دی نماز ہک پاسے، 1000 مہینے دے روزے ہک پاسے، 1000 مہینے دے حج ہک پاسے، 1000 مہینے دیاں خیراتاں ہک پاسے۔ عظمت والی رات ہے جیندے وچ میں قرآن نازل کیتا ہا۔ لوگو، میں رب دی سݨو، او رات وی میں رب رمضان وچ رکھی۔ او رات کتھاں ہے؟ کتنی وݙی بات ہے۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ تہاکوں کیا پتہ لیلۃ القدر کیا ہے؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ لیلۃ القدر 1000 مہینے کے بہتر ہے۔ اگر کہیں کوں نصیب تھی۔ نبی صلی اللہ علیہ وسلم نکھتے ہن، ݙٹھے نے ݙو بندے جھیڑا لائی پئے۔ آپ نے فرمایا، میں نکھتم تاکہ تہاکوں ݙساں لیلۃ القدر دی رات کیڑھی ہے۔ کنفرم۔ میکوں رب ݙسے، میں تہاکوں ݙسݨ آندا پیاں۔ لیکن تہاݙے جھیڑے میݙے دماغ وچوں کڈھا سٹی ہے، ہݨ میکوں بھل ڳئی ہے۔ لہذا ہݨ تہاݙے جھیڑے دی سزا اے ہے، پوری امت کوں تعلیم ہے، آخری عشرے اچ، طاق راتیں اچ تساں عبادت کر کے اوں رات کوں لبھݨے تے ڳولݨے۔ اے ہݨ تہاݙا کم۔ اگر او جھیڑا نہ لیندے، نبی سئیں ݙس ݙیندے۔ یعنی اے جیݙی وݙی رات ہے، عظمت والی رات۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا پچھا، سوہݨیو، اگر میکوں رات نصیب تھی ونڄے، میں جاڳدی پئی ہوواں تے میں کیا کراں؟ اللہ سوہݨے کوں سب توں پسند کیڑھی شے ہے جیڑھی میں منگاں؟ میرے نبی سئیں فرمایا، عائشہ، رب کوں سب توں زیادہ معاف کرݨ پسند ہے۔ لیلۃ القدر نصیب تھیوی تے رب کے معافی منگیں۔ وت ڳالھ اتھائیں آ ڳئی۔ اے لیلۃ القدر وی معافی واسطے ہے، رمضان وی ساݙی تہاݙی معافی واسطے ہے۔ تاکہ بندے معافی منگ سکن، میݙے قریب تھی سکن۔ اللہ وی اپݨے مہمان دا احترام کریندے۔ تاکہ بندے کوں رب دے مہینے تے ڈھیر داخل تھیندن، لیکن کئی مہینے نال اللہ ایویں نہیں کریندا جیویں رمضان نال کریندے۔ یا اللہ کیا کریندے؟ اللہ سوہݨا فرمیندے، دخل رمضان، جیڑھے ویلے رمضان دی پہلی رات ہووے، چاند رات ہووے، چندر رات ہووے، اللہ سوہݨا اے جیڑھا خوش ہوندے، فتحت ابواب الرحمۃ، اللہ اپݨی رحمت دے 100 دروازے نہ، 100 دے 100 دروازے کھول ݙیندے۔ ٻیا کئی مہینے دے بارے ایویں کائنی۔ کتنی وݙی بات ہے۔ اے خصوصیت ہے رمضان۔ ہݨ تہاݙی مرضی، گلہ ودے ݙیو جی، ساݙی سݨدا نہیں تے ٻنہیں دی مڑیندا نہیں۔ ساکوں میاں کتھاں بخشیندے؟ جے نہ بخشے ہا تہاکوں رمضان نہ بھیڄے ہا۔ جے نہ بخشے ہا تہاکوں تے رحمت دے ٻوہے نہ کھولے ہا۔ جے نہ بخشے ہا، رمضان دے بدلے گناہیں دی معافی دا نتیجہ نہ ݙسے ہا۔ اللہ گناہگاراں کوں قریب کرݨا چاہندے۔ اللہ بدکاراں دے گناہ معاف کرݨا چاہندے۔ اللہ اپݨی رحمت دی قلم پھیرݨا چاہندے۔ اڳوں تہاݙی مرضی۔ ڳول ݙیو ایہو جیہاں، ڳول ݙیو ایہو جیہاں داتا، ڳول ݙیو ایہو جیہاں مولا مہربان، جیڑھا خود سݙ سݙ کے آکھے، آؤ، میں اللہ تہاݙے گناہ معاف کر ݙیساں۔ اے رمضان تہاݙے واسطے آئے تاکہ تہاݙے 11 مہینے دا حساب کلیئر تھیوے تے وت اڳوں نویں سال۔ کتنی وݙی بات۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اے بات سمجھائی کہ ساکوں وی ماہ رمضان دی قدر کرݨی چاہیے۔ جیڑھے ویلے ماہ رمضان دی ابتدا ہووے، فتحت ابواب الرحمۃ، رحمت دے اللہ دروازے کھول ݙیندے، فتحت ابواب الجنۃ، اللہ دی جنت دے اٹھ دروازے ہن، ہک دروازے دے درمیان 500 سال دا فاصلہ ہے۔ تقریباً 1300 کلومیٹر دا فاصلہ بݨدے۔ ہک دروازے دے درمیان، ہک مہاڑی کولوں گھن کے ٻی مہاڑی تک 1300 کلومیٹر، ٻیا 1300 کلومیٹر دا دروازہ، ٻیا 1300 کلومیٹر دا دروازہ، ٻیا 1300 کلومیٹر دا دروازہ۔ تہاݙا ساݙا پاکستان سارا ہوسی اتنا 1300 کلومیٹر، یا وݙی حد، ڈبل چا کرو، ݙو دروازے جتنا پاکستان ہوسی۔ 1300 کلومیٹر، 1300، 1300، 1300، اٹھ دروازے۔ میرے نبی سئیں کتنے فخر نال فرمائے، میری امت دے لوگو، جیلے ماہ رمضان آوے، رب جنت دے اٹھائے دروازے کھول ݙیندے۔ اڳوں تہاݙی مرضی۔ ہݨ کوئی نہیں آکھ سڳدا، میں پرے ہم تے جیڑھا دروازہ کھلیا پیا ہا، او تئیں میں پڄ نہ سڳدا۔ ہݨ کوئی نہیں آکھ سڳدا۔ ایں کوئی نہیں آکھ سڳدا، میݙی رینج اچ کائنا ہا دروازہ۔ ایں کوئی نہیں آکھ سڳدا، میݙے واسطے تاں کوئی گنجائش ہی کائنا ہئی۔ کالے ہو، گورے ہو، وݙے ہو، چھوٹے ہو، امیر ہو، غریب ہو، گند اچ گناہیں دی دلدل اچ پھسیے ودے ہو۔ گناہ کر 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 کے ہک ݙینہہ وی تہاݙا کائنی بچا ہویا گناہیں کے۔ اللہ فرمیندے، اے رمضان تہاݙے واسطے رحمت بݨ کے آئے۔ آوݨ تہاݙا کم ہے، قدر کرݨ تہاݙا کم ہے، تہاݙے سارے گناہ دھو ݙیساں۔ تہاݙے سارے گناہ دھو ݙیساں بھائی۔ تہاکوں نواں نکور کر ݙیساں۔ جنت دے اٹھائے دروازے۔ میرے نبی سئیں فرمائے، وغلقت ابواب جہنم، جہنم دے ست دروازے ہن۔ اللہ پاک رمضان دی خوشی اچ دروازے بند۔ اساں رمضان دی خوشی اچ سگریٹ بند کیتی ہے، بھئی رمضان آ ڳیا، بھئی رمضان دے بعد ݙیکھسوں۔ اڄ دے بعد بھئی حقہ نہیں پیوݨا۔ رمضان اچ کم از کم بھئی اساں ݙاڑھی صاف نہیں کراوݨی، بند۔ رب جہنم بند کر سڳدے؟ رب جہنم بند کر سڳدے؟ میں حرام خوری بند نہیں کر سڳدا؟ میں بھئی رمضان اچ ناپ تول اچ کمی نہ کریساں بھئی، ختم۔ رمضان ہے بھئی، میں کہیں کوں دھوکا نہ ݙیساں، میں کہیں نال زیادتی نہ کریساں۔ اللہ فرمیندے، میں جہنم دے دروازے بند کر ݙتے۔ تساں وی کشے بند کر ݙیو، گناہ بند کر ݙیو، زیادتی بند کر ݙیو۔ اے ہک حدیث مشہور ہے، تساں ہک کیلنڈر ݙیہدے ہوسو رمضان آلے، اتھاں ہک ڳالھ لکھی کھڑی رہندی ہے، پہلا ݙہاکا رحمت، ݙوجھا ݙہاکا مغفرت تے تریجھا عشرہ جہنم توں آزادی۔ پڑھیے وے کتھائیں؟ اے کوئی حدیث نہیں۔ اولها رحمۃ، اوسطها مغفرۃ، آخرها عتق من النار، اے کوئی حدیث نہیں۔ بلکہ نبی پاک دی صحیح حدیث دے خلاف ہے اے ڳالھ۔ پہلا ݙہاکا رحمت، ݙوجھا ݙہاکا مغفرت، تریجھا ݙہاکا جہنم توں آزادی۔ کیا مطلب؟ ݙوجھا ݙہاکا رحمت نہیں؟ ݙوجھا ݙہاکا اگر مغفرت ہے، کیا مطلب؟ پہلا ݙہاکا مغفرت نہیں؟ تریجھا ݙہاکا جہنم توں آزادی ہے، کیا مطلب؟ پہلا ݙہاکا آزادی نہیں؟ ایں حدیث دے خلاف ہے جیڑھی حدیث میں پڑھدا کھڑاں۔ نبی پاک نے فرمایا، جیلے رمضان آوے، اللہ رمضان دی ہر رات تے ہر ݙینہہ اچ جنت دے، رحمت دے سارے دروازے کھول ݙیندے۔ گویا کہ صرف 10 ݙینہہ نہ، پورے دا پورا رمضان رحمت۔ صرف 10 ݙینہہ بخشش دے نہیں، پورا رمضان بخشش ہے۔ رمضان الی رمضان۔ اور میرے نبی سئیں دی حدیث ہے، رمضان دی ہر رات للہ عتقاء من النار، اللہ سوہݨا اپݨی رحمت نال کئی بندے، کئی بندے جہنم توں آزاد کرن۔ تھوک دے حساب تے، تھوک دے۔ اڄ ہݨ مثال پہلی رات، اللہ کرے اڄ پہلی رات ہووے، اللہ کرے تراویح تھیوے، رمضان دی ابتدا تھیوے، زندگی دا پتہ نہیں، اساں آہدے ہیں ساکوں ہی نصیب تھیوے۔ ہیں؟ رمضان نصیب تھیوے، کتنی وݙی بات۔ نبی کریم علیہ السلام فرمائے، پہلی رات ہووے نا رمضان دی، پہلی رات، ݙوجھی رات، تریجھی رات، اللہ سوہݨا ایویں سارے کئی بندے ہن جنہیں کوں اللہ فیصلہ کریندے، فرشتیو، انہیں the list بݨاؤ، اے جہنم توں آزاد، اے آزاد، اے آزاد۔ آخری رات تک رب ایویں اعلانات کریندا رہ ویندے، ول آخری ݙہاکا نا، رمضان دی ہر رات جہنم توں آزادی دا ذریعہ۔ ہر رات۔ اڳوں تہاݙی ساݙی مرضی۔ لیکن اساں اے جیݙے بے غیرت ہیں، رمضان دی رات اچ رب نے لوگیں کوں جہنم کے آزاد کرݨ دا اہتمام کیتے۔ میں رمضان دی رات اچ ہی بے غیرتی کے باز نہیں آیا۔ میں رمضان دی رات اچ ہی شراب نہیں چھوڑی۔ میں رمضان دی رات اچ ہی چوری نہیں چھوڑی۔ میݙا رب عرش توں اعلان کریندے، ایکوں آزاد کر ݙیو، ایکوں آزاد کر ݙیو، ایکوں آزاد کر ݙیو۔ اتھاں آزادی پئی ملے، میں اتھاں بے غیرتی اچ پیا پھسداں۔ اے جیݙا میݙا دل کالا تھی چکے، نہ میکوں رمضان دی رحمت دا حیا ہے، نہ میکوں رمضان اچ جنت دے دروازے دے کھلݨ دا حیا ہے، نہ میکوں اللہ دی ایں ݙتی ہوئی رحمت دا حیا ہے۔ بندہ زندگی کتھاں گزرݨ لڳ پئے۔ اے جیݙا بندہ وی بے دلا، بے ضمیرا نہیں ہووݨا۔ بندہ کجھ تے حیا کریندا۔ میں چند ݙینہہ پہلے پڑھیے بھئی انڈیا دی حکومت نے نا، ہندوستان دی، انہیں اپݨے پورے بازار اچ سودا سلف اچ ریلیف ݙتی ہے بھئی رمضان دی آمد ہے، مسلمانیں کوں سودے گھنݨ دے ٹائم پریشانی نہ تھی۔ ہندو جیندے خلاف اساں آگ بگولا تھی ویندے ہیں، جیندے نال ساݙی ٹسل زیادہ ہے، جیڑھے ساݙی قومی ٹیم کوں ہراون تے ساݙا پی پی اتے آسماناں نال ڳالھیں کرن۔ میݙے خیال اچ اپݨی حکومت دا ہی ݙیکھ گھنا ہے تے اپݨے دکانداریں دا ہی ݙیکھ گھنا ہے۔ اساݙی اڄ کولوں تیاری اے ہوسی، ٹائم ٹیبل چینج ہوسن، ریٹ چینج ہوسن، ایہو تے مہینہ ہے، ہیں مہینے نہ کماؤ تاں کݙاں کمیسوں؟ اے اساں مسلمان۔ او آہدن، کافریں دا اقبال کراڑ ہئی، جیڑھا روزے آلے ݙینہہ ڳنڈھیریاں کھندا ودا تے اوکوں پتر سݙے تے اوکوں چاٹاں شاٹاں مار کے گھر ٻلھائس، ٻاہر نہیں نکلݨا تیں۔ مسلمانیں دے روزے ہن تاں توں سرعام چردا ودیں تے کھندا ودیں۔ کراڑ اپݨے پتر کوں کٹے۔ تے اساں قناتاں چا ݙیسوں، بس کیڑھا کوئی رب ݙیہدا پئے۔ جیلے قناتاں ݙیسوں، رب ݙیکھ سڳدے؟ نو نا۔ نعوذ باللہ، رب دی جرات ہے ساکوں اندر کھندے ہوئے ݙیکھے؟ اے کوئی ڳالھ ہے بھلا؟ قناتاں چا ݙیو، بے غیرتی چلائی رکھو۔ آسمانیں تے رمضان دا استقبال تے احترام تے پروٹوکول، زمین تے حالت ہے قناتاں ݙے ݙے کے، چوری چھپ کر کر کے رمضان دی مخالفت عروج تے ہے۔ ݙسو اللہ نال کیا گزردی ہوسی؟ اللہ آہدے میں انہیں کوں جہنم کے بچاوݨ چاہواں، اے ولا جہنم وچ ویندن۔ میں جنت دے بوہے کھولن، انہیں دی کیفیت ہے۔ او بھائی، زندگی دا کوئی پتہ نہ، سڄے کھٻے ݙیکھو، اپݨے رشتہ داریں اچ، بھراویں اچ، ساݙے کئی سڄݨ ہن جیڑھے پچھلے سال رمضان اچ جیندے ہن، ہݨ کائنی۔ تے کیا پتہ، پتہ نہیں اڳلے سال اساں ہوسوں کہ نہ ہوسوں۔ زندگی دا کوئی پتہ ہے؟ ٹکا کے ذرا، ٹکا کے محنت کر۔ نبی کریم علیہ السلام فرمائے، دروازے کھل ڳئے رحمت دے۔ اڳلی ڳالھ جیڑھی میں کریندا پیاں، اللہ دی قسم ہے، میݙے کنے طاقت کائنی۔ میں ہو سڳدے آپے توں ٻاہر تھی ونڄاں، میݙے کنے او الفاظ کائنی۔ جیڑھا فرمان رب دا میں ہݨ سݨاوݨ لڳاں رمضان دے حیا اچ، اگر اے تہاکوں ساکوں سمجھ نہیں آیا، میݙی حجت تمام ہے، اڳوں ہر کوئی اپݨی کوں آپ ڄاݨے۔ کریم علیہ الصلوٰۃ والسلام آئی، پہلی سیڑھی تے آمین، ݙوجھی سیڑھی تے آمین، تریجھی سیڑھی تے آمین۔ صحابہ کرام نے ݙٹھے، اڄ تک ایویں نہیں ہویا، اے پہلی وار ایویں ہوندا پئے۔ صحابہ اٹھی کھڑدے ہن، جیڑھی شے نویں ݙیکھے نا، نبی پاک کے معلومات گھندے ہن تے علم اچ اضافہ کریندے ہن۔ صحابی کھڑا تھی کھڑے، آہدے، اللہ دے نبی، تساں اڳے وی منبر تے قدم مبارک رکھدے ہاوے، آمین، آمین، آمین کائنا آہدے ہاوے، اڄ آمین، آمین، آمین فرمیندے ڳئے ہو، ایندی کوئی خاص وجہ ہے؟ امام کائنات نے فرمائے، صحابہ کرام دی جماعت، جیڑھے ویلے میں قدم رکھݨ لڳا، حضرت جبریل میݙے نیڑے آ ڳئے، انہیں آ کے آکھے، اللہ دے نبی، میکوں رب نے بھیڄے، ہک ذمہ داری اللہ نے میں جبریل دی لائی ہے، ٻی ذمہ داری رب نے تہاݙی لائی ہے۔ جی جبریل، تیݙی کیڑھی ذمہ داری ہے، میݙی کیڑھی ذمہ داری ہے؟ حضرت جبریل آہدن، رب نے میݙی ذمہ داری لائی ہے، کجھ لوگ ہن جنہاں واسطے میں بد دعا کرݨی ہے، تے تہاݙی ذمہ داری ہے، تساں اوں میݙی بد دعا تے آمین آکھݨی ہے۔ اللہ دے نبی، او کیڑھیاں بد دعاواں ہن، کیڑھے بد نصیبیں واسطے ہن؟ امام کائنات نے فرمائے، میرے صحابہ، حضرت جبریل امین نے پہلی بد دعا کیتی ہے، اللہ دے نبی، اللہ اوں بندے کوں تباہ و برباد کرے، جیڑھے بندے دے سامݨے تہاݙا اسم گرامی ذکر ہووے تے او کنجوس بݨیا ٻیٹھا راہوے، اپݨی زبان نہ کھولے تے تہاݙی ذات گرامی تے درود نہ پڑھے، اللہ اینجھے بندے کوں تباہ و برباد کرے۔ امام کائنات نے فرمائے، میں آمین آکھی ہے، جیڑھے ویلے ݙوجھے قدم دے اتے میں اپݨا پیر رکھے، حضرت جبریل آہدن، اللہ دے نبی، اللہ پاک ایسے بندے کوں وی تباہ و برباد کرے، جیڑھے بندے دی زندگی اچ اوندا ابا ٻڈھڑا تھی ڳیا ہووے یا اوندی اماں ٻڈھڑی تھی ڳئی ہووے، اپݨے ٻڈھڑے پیو ماء دی خدمت نہیں ودا کریندا تے اپݨے پیو ماء ٻڈھڑے دی عزت نہیں ودا کریندا، اینجھے جوان کوں وی اللہ تباہ و برباد کرے۔ حضرت جبریل بد دعا پئے کریندن۔ میرے نبی سئیں فرمائے، میں آمین آکھی ہے۔ اللہ دے نبی فرمیندن، جیڑھے ویلے تریجھی پوڑی تے قدم رکھݨ لڳاں تے حضرت جبریل نے بد دعا کیتی ہے۔ اللہ دے نبی، اللہ ایسے بندے کوں وی تباہ و برباد کرے، شالا اے رل مرے، شالا اے برباد تھیوے، شالا ایندے جھڳے سڑ ونڄن، شالا اے زمین تے نہ ٹک سڳے۔ جیڑھے بندے دی زندگی اچ رمضان دا مہینہ آوے تے اپݨے گناہ نہ بخشوا سڳے۔ آپ ہݨ فیصلہ کرو، بد دعا جبریل دی ہے، آمین جناب رسول امین دی ہے۔ فیصلہ تساں کرݨے۔ میݙی بد دعا ہو سڳدے پوری تھیوے نہ تھیوے، میں گناہگار ہاں۔ تہاݙی بد دعا دا کوئی کنفرم نہیں۔ ولییں دی بد دعا دا وی کوئی کنفرم نہیں۔ اور جبریل دی بد دعا والا، جبریل دی بد دعا وی اپݨی مرضی نال نہ، عرشاں والے رب دی مرضی نال کہ تساں ایویں بد دعا کرݨی ہے۔ اللہ سوہݨا کہیں ٻئے بندے دے ذریعے بد دعا کرا سڳدا۔ اللہ سوہݨا آپ وی آکھ سڳدا، لعنت ہووے اینجھے لوگیں تے، پھٹکار ہووے۔ نہیں، ہک اللہ نے سلسلہ بݨایا۔ فرشتیاں دے سردار نے بد دعا کیتی ہے اور کائنات دے سردار نے آمین آکھی۔ ݙسو اوندا کیا راہسی؟ ہک تاں اے بات سمجھ آئی، اوں بندے دا ککھ نہیں رہݨا، او پھپھڑ نہ سڳسی۔ ݙوجھی اے بات سمجھ آئی، رمضان دا مقصد کیا ہے؟ تاکہ بندے دے گناہ معاف تھیون۔ کتنی وݙی بات ہے، ساکوں ایہا بات سمجھݨی چاہیدی ہے۔ اے ماہ رمضان دی آمد ہے، رمضان المبارک دی آمد ہے۔ نبی کریم علیہ السلام نے ایندی خصوصیت ݙسائی ہے کہ ایسا مہینہ ہے جیڑھا گناہیں کوں معاف کر ݙیندے، جیڑھا غلطیاں مٹا ݙیندے، بندے کوں نیک کر ݙیندے۔ اللہ سوہݨے دی توفیق و عنایت نال اے اللہ دے مہمان دا قدر غالباً کل توں رمضان المبارک دی ہک خصوصیت اے وی ہے، اللہ سوہݨے نے قرآن کریم وچ فرمائے، رمضان المبارک دی آمد ہے۔ اساں مسلماناں واسطے ضروری ہے، ایز اے مسلمان، ساکوں رمضان المبارک دا تعارف ہووݨا چاہیدا ہے، پتہ ہووݨا چاہیدا ہے کہ رمضان المبارک دے مہینے دی حیثیت، اہمیت، فضیلت کتنا ہے۔ المیہ اے ہے کہ اساں مسلمانیں کوں اکثر اسلامی شعائر دا پتہ کوئی نہیں، اسلامی تواریخ دا پتہ کوئی نہیں، اور جو اسلامی مشہور واقعات ہن یا جو مشہور و معروف باتاں ہن، انہاں دا علم کوئی نہیں۔ اوندا سب توں وݙا نقصان اے ہے کہ ول اساں اسلام تے عمل کینسے کریندے۔ اوندی وجہ ایہو ہے کہ ساکوں اسلام دا پتہ کائنی۔ رمضان المبارک دی آمد ہے، اکثر لوگ مذاق بݨائی ودے ہوندن۔ جہالت دی علامت، ہک ݙوجھے کوں آہدے ودے ہوندن، چاچے رمضان دی آمد ہے۔ ول کھل پوندن۔ یعنی اللہ تعالیٰ دے اے جیݙے وݙے مہمان اور اہمیت والے مہینے دی توہین کرنا، اور او وی کون لوگ؟ مسلمان۔ یا آکھسن بھئی تہاݙے پاسے وی رمضان آیا ودے، ساݙے پاسے تے آیا ودے، بھا ٻالی ودے۔ تبصرے۔ اے رب دا حوصلہ ہے، رب دی حلیمی ہے کہ بندیاں دے تبصرے، بندے دیاں اے باتاں اللہ سوہݨا برداشت کرن، تحمل ہے رب وچ۔ ورنہ اساں ایں قابل کائن سے کہ ساݙے واسطے کوئی اللہ دا خاص فضل آوے، کوئی اللہ دی رحمت آوے۔ اساں اتنے نالائق ہیں، نامراد ہیں، بے قدرے ہیں، ناشکرے۔ ول آکھسن، روزے رکھدا پئیں، کتھاں رکھدا پئیں؟ الماری اچ، صندوق اچ، کتھاں رکھدا پئیں؟ لا حول ولا قوۃ الا باللہ، استغفر اللہ العظیم۔ روزے دی فرضیت دی توہین، رمضان دی عظمت دی توہین، تے جیڑھا توہین کرے، او عمل کیا کرے؟ ہیں واسطے ضروری ہے کہ رمضان المبارک دا تعارف رکھیا ونڄے لوگاں دے سامݨے۔ انہاں نادان قسم دے دوستاں کوں اے بات سمجھائی ونڄے کہ رمضان المبارک دی فضیلت کتنی، اہمیت کتنی۔ اگر اہمیت اور فضیلت دا پتہ لڳ ونڄے تے عمل کرݨ دا وی جذبہ پیدا تھی ویندے۔ نااہل اے جݙیں کہ ساکوں ایندی شان دا نہیں پتہ۔ اے ماہ رمضان ہے، ہݨ میں انشاءاللہ مختصر جیہاں وقت ہوندے، رب میکوں توفیق ݙیسی، تساں احباب دی توجہ ہوسی، کجھ تعارف کراوݨ چاہنا تاکہ تہاکوں سمجھ آوے، اور انتہائی توجہ نال، تاکہ تہاݙے ذہن اچ اے بات رہے۔ رمضان رمز کے ہے، را میم ضاد۔ رمز دا معنی ہوندے جلا دینا، ساڑ ݙیوݨا۔ اے رمز کے رمضان ہے۔ رمضان کوں رمضان ایں واسطے آہدن کہ اے جیڑھے ویلے اندے، ول مسلمانیں دے گناہیں کوں جلا ݙیندے، ختم کر ݙیندے۔ کتنی وݙی بات، یعنی کم از کم اتنا تے پتہ ہووے۔ رمضان لفظ رمز کے، اور رمز دا معنی ہوندے جلا ݙیوݨا، ختم کر ݙیوݨا، منڈھوں کڈھݨا۔ جتنا وی مسلماناں دے گناہ ہن، انہیں کوں رمضان ختم کر ݙے۔ اور رمضان ایک ایسا مہینہ ہے، 12 مہینے ہن اسلامی سال دے، کہیں مہینے دا وی ناں قرآن اچ ذکر کائنی۔ رب نے اگر کہیں ہک مہینے دا ذکر قرآن اچ ناں دا ذکر کیتے تے اوندا ناں رمضان ہے۔ ربیع الاول، قرآن اچ ربیع الاول دے مہینے دا ناں کائنی۔ شہر اللہ المحرم، محرم دا ناں ہے۔ اے شہر اللہ المحرم حدیث ہے، اے حدیث اچ محرم دا ناں ہے۔ قرآن مجید اچ صرف رمضان دا ناں ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ یعنی ماہ رمضان نال رب کوں اتنی محبت ہئی کہ رب نے ایں رمضان دا ناں قرآن اچ ذکر کیتا۔ اتنی وݙی عظمت۔ ہݨ میں ابتدائی جیڑھیاں باتاں کریندا پیاں، او سمجھݨ آلیاں۔ تہاکوں خصوصیات، اہمیت، رمضان دی قدر جیڑھی ہے، او ݙسݨا چاہنداں۔ امام ابن الجوزی رحمہ اللہ بہت بڑے خطیب گزرے ہن اپݨے وقت دے۔ او لکھدن، اگر قبریں آلیاں کوں، مردیں کوں آکھیا ونڄے بھئی تمنوا، تساں تمنا کرو۔ لو قیل، اگر آکھیا ونڄے قبریں آلیاں کوں، لأہل القبور، کہ تمنوا، تساں کوئی تمنا کرو، تہاݙی پوری کیتی ویسی۔ امام ابن الجوزی رحمہ اللہ فرمیندن، قبریں آلے مردے اوں ٹائم تمنا اے کریسن کہ یا اللہ، ساکوں رمضان المبارک دا ہک ݙینہہ نصیب فرما چا۔ اتنی وݙی اہمیت۔ یعنی اگر ساکوں اندازہ ہووے کہ اے ساݙے واسطے کتنی نعمت بݨ کے آئے، تے کیا ہی بات کہ اگر مردیاں کولوں پچھا ونڄے بھئی تساں تمنا کرو، اے تمنا کریسن بھئی ساکوں رمضان دا ہک ݙینہہ نصیب تھیوے، لیکن اوں ویلے نصیب نہ تھی سڳسی۔ امام ابن الجوزی رحمہ اللہ فرمیندن کہ رمضان المبارک دی 12 مہینے وچ حیثیت ایویں ہے جیویں یعقوب علیہ السلام دے 12 پتریں وچ حضرت یوسف دی حیثیت ہے۔ او آہدن جیویں 12 بھراویں وچوں یوسف دے نال دا کوئی بھرا کائنا ہا، ایویں 12 مہینے وچوں رمضان دے نال دا کوئی مہینہ نہیں۔ اڳلی بات بڑی خوبصورت کرنا۔ او آہدن جیویں یوسف نے اپݨے 11 بھراویں دیاں غلطیاں معاف کر ݙتیاں، ایویں ہکو رمضان ہے جیڑھا 11 مہینے دیاں مسلمانیں دیاں کیتیاں ہویاں غلطیاں معاف کر ویندے۔ کتنی وݙی بات۔ یوسف اپݨے بھراویں دی خطائیں دی معافی دا ذریعہ بݨیا۔ اور جیڑھا رمضان ہے، اے مسلمانیں واسطے خطائیں دی معافی دا ذریعہ۔ اور رمضان جیڑھا ہے، ایندی اتنی اہمیت ہے، اتنی اہمیت ہے۔ اگر اساں ایندا اندازہ لاؤں، سلف صالحین دیاں باتاں پڑھوں، تے کیا ہی بات۔ ساکوں اے بات بار بار سمجھائی ڳئی ہے کہ ایندی قدر کرو، ایں مہمان دی قدر کرو، ایندی عظمت کوں سمجھو، ایندی حیثیت کوں سمجھو، ایندی اہمیت کوں سمجھو۔ صرف رمضان دا تعارف ہی سمجھ ونڄو، وت آپیں بات اڳوں سمجھ آ ویسی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ورمضان إلى رمضان مکفرات لما بینہن۔ ماہ رمضان اچ رب نے خاصیت رکھی ہے، رب نے اے افادیت رکھی ہے۔ ماہ رمضان اچ رب نے خوبی رکھی ہے کہ جیڑھا بندہ ایں ماہ رمضان دی صحیح معنی دلوں قدر چا کریندے، اللہ سوہݨا ماہ رمضان دی قدر کرݨ دی برکت دے نال رمضان إلى رمضان، ہک رمضان توں گھن کے ٻئے رمضان تک، مکفرات لما بینہن، ایں درمیان اچ، رمضان ٹو رمضان، ایں وائے وچ، رمضان توں گھن کے رمضان تک، ایں وقفے وچ، جیندے کہ جو جو میسج ہا ماہ رمضان۔ نبی کریم فرمائے، روزہ کیا ہے، روزے دی فضیلت کیا ہے، ثواب کیا ہے، روزے دی اہمیت کیا ہے، ٻیوں زندگی تے انشاءاللہ تساں سݨدے رہسو رمضان وچ خطباء کے، علماء کے، لیکن میں ایہا گزارش کرݨی ہے میرے پیارے بھائیو، اساکوں ایندی قدر کرݨی چاہیے۔ جیڑھا قدر نہ کرے، او جبریل دی بد دعا دا مستحق، نبی دی آمین دا مستحق۔ جیڑھا قدر کرے، اللہ ڈھیر ݙیندے۔ ٻی ڳالھ ݙساں رمضان دی خصوصیت، اگر تساں میرو ݙیکھو تے ایمان تہاݙا ودھسی، میں یقین نال آہداں۔ میرے نبی سئیں فرمائے، جیڑھا رمضان اچ عمرہ چا کرے، عمرہ چا کرے، او ایویں سمجھو میں محمد دے کٹھے حج کیتے سی۔ ڈبل، ٹرپل، پتہ نہیں کتنی گنا زیادہ۔ عمرے تے ویسے عمرہ بخشش دا ذریعہ ہے۔ میرے نبی سئیں فرمایا، جیڑھا رمضان اچ عمرہ کریسی، اوکوں آکھو، اے شاباش ہے، ہمت ہے، تیں رمضان دی قدر کر کے عمرہ ونڄ کیتے، تاں ایویں سمجھ اڄ کولوں 1600 سال پہلے میں محمد دے کٹھے حج کیتا ہاں۔ کتنی وݙی بات ہے، نیکی ڈبل ٹرپل۔ عام طور تے اساں ہک نماز پڑھیے، بدلے اچ نماز دا ثواب، جماعت نال پڑھی سے، پنجویں نمازیں دا ثواب۔ رمضان چا نمازاں نہیں پیا چکیندا، نہیں پیا چکیندا۔ اللہ فرمیسی، فرشتیو ڳالھ سݨو ہاں، اڄ میں مکدی مکیناں، فیصلہ کر ݙیو، میرے بندیں کوں آکھ ݙیو، ارے ہو فرشتیو، نامہ اعمال ہک پاسے، رجسٹر بند کر ݙیو، تلاوڑے رکھ ݙیو۔ اللہ دی قسم، اے کیفیت ہے۔ میں اڄ او کیفیت تہاݙے سامݨے رکھ نہیں سڳدا جیڑھی رب کیتی ہے۔ رکھ ݙیو ہر شے۔ اللہ ایندے روزے دا ثواب نہ لکھوں؟ سارا ݙینہہ بکھا تسا رہ ڳئے۔ پہلا روزہ آسی۔ اللہ فرمیندے، او رہݨ ݙیو۔ الصوم لی وانا اجزی بہ۔ میرا نبی اپݨی امت کوں ݙس ݙے، روزہ ایندا میݙے واسطے ہے، فرشتیں دی کیا مجال کہ ایندا ثواب لکھے، پنسلیں دی کیا جرات کہ ایندا ثواب لکھے۔ قیامت آلی میݙے سامݨے آپ آسی، ڈائریکٹ میں آپ اپݨے ہتھیں نال ایکوں ثواب عطا کریساں۔ ایہو جیہاں کوئی عمل ٻیا ثابت کر، اللہ آکھے، اوئے روزے دار ارتے آ، ارتے آ میݙو آ۔ الصوم لی وانا اجزی بہ۔ روزہ میݙے واسطے رکھے سی بھائی۔ اے جے تئیں ݙسے نا، ریاکاری والا خطرہ ہی کائنی، کہیں کوں کیا پتہ ہے روزے نال ہے یا کائنا۔ اے صرف میݙے واسطے بکھا تسا ودے، میݙے واسطے زبان نہیں پیا کھلیندا، میݙے واسطے مندے نہیں پیا کڈھدا، میݙے واسطے نمازاں پڑھدے، ہر شے چھوڑی ودے۔ اے مہینہ پورا میݙے ناں لڳا ودے، بس تساں چھوڑو، کوئی حساب کتاب نہ لکھو۔ اے روزہ ایسا عمل ہے، اللہ فرمیندے، ݙس ݙیو میرے نبی، ایندا جیڑھا حساب ہے میں تلیساں وی کائنا تے مقدار وی کائنا لکھساں، آپ ݙیساں تے تھوک دے حساب تے ݙیساں۔ اللہ ساکوں وی رمضان دی، روزے دی قدر کرݨ دی توفیق بخشے۔ اللہ دی قسم ہے، میں ولییں دی سیرت پڑھی ہے، رات میں مطالعہ کیتے، صبح میں ݙیہدا رہ ڳیاں، میکوں رووݨ آ ڳئے کہ کوئی ولی ایسا کائنا ہا جیڑھا اپݨی دعا اچ اے دعا نہ کرے ہا، اللہ موت برحق ہے، لیکن رمضان دا ثواب حاصل کرݨ ݙیویں، پچھے موت ݙیویں۔ کہ جیڑھی وݙی بات ہے۔ او لوک دعائیں کریندے ہن۔ امام ابن الجوزی آہدن، قبرستان آلیاں کولوں پچھا ونڄے، او آکھسن ساکوں رمضان نصیب ہووے۔ تے ساݙے وچ گزردا وی پئے، تے ساکوں نوکری کے فرصت کائنی۔ استغفر اللہ۔ ساکوں اللہ نے 30 ݙینہہ نصیب وی کیتن، تے ساکوں جیڑھا نا اللہ دی نافرمانی کے فرصت کائنی۔ بھائیو، اے مختصر خاکہ ہا جیڑھا قرآن اچ، حدیث اچ تہاݙے سامݨے رکھے می۔ بڑی قدر ہے ماہ رمضان دی، بڑی قدر ہے ماہ رمضان دی۔ تے جیڑھا ایندی قدر چا کرے، اللہ اوندے گناہ معاف کر ݙیندے، اللہ اوکوں ولی بݨا ݙیندے، اللہ اوکوں اپݨا محبوب بݨا گھندے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں رمضان دی قدر کرݨ دی توفیق بخشے۔ بقایا حصہ جیڑھا رہ ڳئے، اڄ 35 بلاک دی مسجد انشاءاللہ درس ہے مغرب ٹائم تے، بقایا اتھاں مکمل کر ݙیسوں۔ اللہ ساکوں عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ۔